جن حمد ٻڌايو، الله ته اهڙو ڏيندڙ آ، نه ڪي نان کٽي نه ڪي دان کٽي، آ سو سال حياتي انسان جي، پر نه ٿو ان جو احسان کٽي، ميزبان ته اهڙو آ مالڪ، نه ٿو مانيء سانگي مهمان کٽي، اهڙي پرجي پالڻ لئه، سردار کٽي سلطان کٽي، ٻيا ونڊ وٺي ڪروڙين ولي، نه ٿو قدرت ۾ قرآن کٽي، جي حيدر نه لڙي ها حق جي خاطر، ڪاٿي ها ڪفران کٽي، ڏس ابو جهل جو هڪ ڪلمي خاطر، ٿو ايمان کٽي، هن نفس نڀاڳي جو، نه ڪي گوڙ کٽي، نه ڪي ڪمسان کٽي، هت شفا آهي شافيء جي، پر لوچڻ ۾ ٿو لقمان کٽي، ٿو شاهه کٽي پينار کٽي، پر نفعو نه ٿو نادان کٽي، ٻيا ميدان کٽن ٿا پرين پير لئه، پر نه ٿو محبت جو ميدان کٽي، نه ٿو محبت جو ميدان کٽي. پر واھ جو خالق خلق اپائي، قادر قدرت والي، روز ڏيندائي هرڪون، توڙي روھ جبل وچ جالي، ويسر مولا مور نه ڪردا، گل ڪو کاڄ خوالي، طفلي گنبي طعام ڏينداهي، مادر پيٽ وچالي، بر بر وچ به بهرا بخشي، مائي مور مثالي، هرد هزارا عالم ڪون، او صاحب آپ سنڀالي، ڪم ڏاڍا قسمت ڪيتس، هرڪو روز حوالي، هڪ رلندي نه لهندي، هڪڙيان ڪو ڏيوي نوم نوالي، هڪ پن تي به بادشاهه ڪري، ڏيوي مالڪ مال اٽالي، هڪڙيان ڪو سٽ ڪر تخت ڪنون، ڏيندا درد ڪشالي، ويک حمل دور زمانا، ڪر ڪيا رنگ ڏکالي، ڪر ڪيا رنگ ڏکالي. عرض ٿيو، نعت خوان اسٽيج ڪونه ڇڏيندا آهن، پر شابس آهي ڀائوء کي، جان ڇڏيائين. استاد بخاريء جو هڪڙو بيت اهي. جيئن ڀائون اسٽيج ڇڏي ويو ته استاد بخاريء جا لفظن ته تڪڙا آيئين، تڪڙا ويندئين، ڪي دم دلبر ٽڪ، دم دم the نال گذر ويسن، ڪي چار پهر ٽڪ، چئون پهران وچون، چاهه نه ٽاپي، ڪو جمعا ڇنڇر ٽڪ، هفتي مهيني هيانء نه ڀريا، ڪو سال سراسر ٽڪ، سال برابر گذر ويسي، جيسين جيوان تيسين ٽڪ، جي مر ڀي وڃان استاد بخاري، تائين موشر ٽڪ، تائين موشر ٽڪ، تائين موشر ٽڪ. عرض ٿيو، اوهان سومرا برادري ويٺا هو، منهنجو تعلق به سومرا برادري سان آهي. سن 1075 عيسويء ۾ سهڻي دستگير اعلان ڪيو ته اڄ منهنجو ڪل ولين جي مٿان قدم آ. ان وقت ۾ شيخ سنيان نالي هڪ ولي آ، ٻيو خواجه معين الدين چشتي رحمة الله تعالٰي عليه ولي آ. جڏهن خواجه معين الدين چشتيء چيو ته بغداد جي بادشاهه اعلان ڪيو آ ته منهنجي ڪل ولين جي مٿان قدم آ ته منهنجي سيني تي به قدم آ ته اکين تي به قدم آ. جڏهن شيخ سنان ٻڌو، شيخ سنان چيو، منهنجي ڪلهي تي بادشاهه پير جو قدم ناهي. سهڻي دستگير فرمايو ته جنهن جي ڪلهي تي اسان جو قدم ناهي، انهي جي ڪلهي تي خنزير جو قدم آ. هاڻي شيخ سنان رستو وٺيو وڃي ٿو پيو، اڳيان ساڪل نالي عيسائڻ آ، ميرن جو ڌڻ ڪاهيو ٿي اچي پئي. فقير چئي ٿو ته نظر ني جب نظر ڪو نظر سي ديکا تو نظر ڪو نظر ڪي نظر لگ گئي. لطيف فرمايو ته اک پرين جي اک ۾ اهو آ ڪٺلن جو ڪم، لاهي ڏين ٿا لطيف چوي سسيء سوڌو چم، توڙي نڪري دم ته به اک پرين جي اک ۾. عشق ٺهه پهه ٿي ويو قصو تمام وسيع آ. آخرڪار شيخ سنان مروء ماضيء جا ٻٺ به کنيا ۽ شادي به عيسائڻ سان ڪري پيو. عيسائڻ مائيء شرط رکي ته تون مروء ماضيء جو کير پيئندين. چئي مون کي قبول آ. پر شيخ سنان جو مريد آ سفيان سوري. سر ٿو وڃي پيو، ڀڄي ٿو، تڪڙو دستگير جي دربار ۾ پهچي ٿو ۽ چئيس ٿو ته ميران شاهه مدد ڪر، دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو، حسني تون هادي، بادشاهه بغدادي، ڪر ڪا ماڙ مريد تي. ميران شاهه مدد ڪر، اچي اوکيء وير، لله ڪارڻ لطيف چئي، ڪر پازيء ڏي پير، اولاد عليء شير، ڪر ڪا ماڙ مريد تي. پر پير منهنجو بادشاهه، جيلاني جليل، دادلو درگاهه ۾، خالق جو خليل، حسيني هيڻو آهيان، ٿي واهر وسيل، داتا منهنجي دل کي، ڏي دلاسو دليل، هت ذلت ڪيس ذليل، هت رس بادشاهه بغداد جا. سهڻي دستگير جيئن وضو پئي ڪيو، ڇنڊا جو هنيائين، شيخ سنان جي هٿ مان گلاس ڪري پيو، چيائين لا اله الا الله محمد رسول الله، چئي پيو ته پير منهنجو پاتشاهه، ٻيا ولي سڀ وزير، هليو اچن حضرت ڏي، فوجون ڪيو فقير، جو سونجهو منجهه سرير، سو غم گيلانيء ميٽيو. عرض ٿيو ته مون سينگار اڄ. مون سينگار چوان سهڻل جو، ڀل مومن مر ٻڌن، چونڊ لفظ چار، ٿا عاشق عرض ڪجن، اتفاقن عجيبن جا، جي ظاهر زلف ٿين، ته نه ڪر رڪاريء رکڻن، نه واسينگ ور وجهن، پر جي کڻن کين خمار مان، عين عجيبن، ته ادگر ڪين اٿن، ۽ هرڻ ڪونه هلن، دڇن مبارڪ مان دلبر جي، ڏوڏر جي ڏسجن، ته سهپٽ پوپٽ ڪرهٽ نڙيون، چاسينگر نه چمڪن، ٻانهو پونو پنرو، نه اچي اڳيان عجيبن. پرين پويان پٺ ۾، پيا طائوس تڳن، چينچل چرن ڪينڪي، پيا ڪنجلب قد ۾ ڪرن، پيا سوريه سر سٽن، پرين آڏو پٺاڻ چئي. هاڻي اسان گذارش ڪنداسين محترم جناب عبدالرؤف مگسي صاحب جيڪو فنڪار آهي ۽ هن ئي موري شهر جو آهي، سائين جن کي گذارش آهي ته اسٽيج تي اچن ۽ پنهنجي پرفارمنس ڪن ڏيکارين. عبدالرؤف مگسي صاحب.